بلے شما بچارے پاکیں بے چونا مرچی پار کسی واسطہ روچ کتا۔ او براتاں، وتی آخری عمرا کمکی فکر و سوچ کتا۔ واجہ چار و پنچ الفاظ من وتی دل ءِ توکا نوٹ کتا و یا نوکیں داستانی پہ بلوچ قوما جوڑ کتا۔ آہانی جند مسلمانی، بچا شریعت ءَ وہ گندہ رائش کور کتا۔ یا میدنی کشکی پٹتا کنڈو ڈور کتا، گوں ہندوئے رسمی گوں وتا گپتا اور کتا۔ گندے ناتپاکیا براتا گوں براتا شور کتا۔ چونیں شیرکنیں آپی بلے دست وا گپتا سور کتا۔ گڑا پچ بکن چمان، مان بکن ہوشا وتی سرا، اے زندگی پادار نبی کر وقت ترا۔ واجہ زندگی پادار نبی ہر وقت ترا۔ اے دنیا ہرے ڈونڈے ہی رنداں روز محشرا۔ آ ڈاکٹریں مردم آئیا پانگاں چو مثل رسترا و چو کہ نریں ہفتارا گرنت وتی براتانی سرا۔ او مومن و مسکین کس میت نزدیک و گورا۔ یعنی چش کناں کہ ایمان کمزوریں برتا اسلام چہ شرا۔ بلے شریعتا جستاں تو اصلا چتیں پیداک بیتگے۔ حکم اللہ رستہ پرے رنگا رستگے و مرچی رستگ و نوجوانے چو یاسمی پلا سرستگے۔ کمبا ویل کتا رب و شیطان دنبا کپتگے۔ گندے ویل کتا تو رب و شیطان دنبا کپتگے۔ نیست میار اے کسا کہ نبو باز ہولا کریں۔ اے کوثر سرہنگی واجہ ہستیں۔ ٹنکریں نوکری و چکی لیکی وتا مثل گونری یا نوکری ہم چکی گندے لیکی وتا مثل گونری آزاد بلا و بالیں مرد منی دوزیں نوکری۔ خوش وتی آ براتا گندے کیسگے زرانی درو۔ وارتگ یک و پیکی واجہ سجہیں دیوان دمبرو۔ گندا اے بلوچی چیا زندگی مرداں پنڈری۔ اے بلوچ گڑا چیا زندگی مرداں پنڈری۔ ما ہمے مرچی گاپاں گندے نشتگ و آپ سوڑ وریں۔ و ما ہمے اے گپاں نشتگ و آپ سوڑ وریں۔ سیاستاں اے مرد تو بجا شوکتاں۔ زالوا تور ترسانی کہ من سنگو ڈوکتاں۔ وجہ زالوا ترسانی بلکہ من سنگو ڈوکتاں۔ بیتگاں پیریں چک پدا ناما نوک کناں۔ اصلا کشتیار روڑائیں بلے یک سچنگا تچک و توک کن۔ شما شر بچارے کہ روچاں چہ پیشیگی وڑا مرچاں فرق کتا۔ اے زال و زاگاں یک فیشنے نوکیں در کتا و ہندو ء ٹک پشت بروان پر کتا۔ شما بزانے گڑا حالیگیں کنٹی ایمانا واجہ ڈنا کر کتا۔ او لڑی لاڑی، او دل سریں دیوان بلوچ وشان نکاڑے، لڑو لاڑو۔ کہ مات و گوہارانی عزتانی کس گران نہ کنت و گوستگیں دور وشیا چرمان نہ کنت۔ آ میارانی تو روا بلے انجام نہ کنت۔ نریان چو وقتیگیں وڑا جلوان نہ کنت، چست و اشتاپا یتگیں میدان نہ کنت۔ گندے بلے پہ میار جلی مرتگاں تما پیشیگیں بلوچ۔ آہاں وتی ریش مبارکیں داشتگاں ڈالشائیں بروت۔ اصلا ایران بلوچانی جاگہ داں دلگان و بسوٹ۔ واجہ اصلا ایران بلوچانی جاگہ داں دلگان و بسوٹ۔ پہ نشان پیداک نبی بلے یکے آ بلوچ و 10,000 مرداگاں بی بی یکے قابل۔ واجہ 10,000 مرداگاں بی بی گڑا یکے قابل۔ دین و اسلام و بداں آ شریعت راہ انگا شامل۔ بلے ہچ بلوچ کار نرو دیما مشکل۔ باز مکن کوشش انچائیں گپے باطل۔ برات وتی براتا بچا یک شا مکر و پندلیں۔ ساہگے نیست و پرائی واسطہ یک شا نیر مچے جلیں۔ نین دل شمے وش مرچی بلوچ شریں کار کن۔ آ سوچیت وتی لوگا و کشیت براتا گار کن۔ آ جن و چکاں بزگ و زیادہ وار کن۔ عقلی کمزوریں وتارا تاوان بار کن، تو وتی سرے شومیں بچا دائما کوریں کار کن۔ کٹی تو کاری دنتی گورنمنٹ ءَ باری کن۔ نوچے ٹیلگے پولی بچ سرندا سار کن۔ اے پاکستان با گورنمنٹ نہ یا کو شریعتی۔ تو بچا ہر جماداراں بستگاں نریان قیمتی۔ باگیو چانپا مارا یا کتاں اسپیشل وتی اوٹانی ٹیبا بیتگت مخلوق جنتی۔ گندے اوٹانی ٹیبا بیتگات مخلوق کنتی۔ کس نئیں راضی کہ بکن ملا حکومتی۔ اچھا حال ما ملا نواد گلا پر رشوتی ڑے۔ واجہ عالم و ملا نواد گلا پر رشوتی۔ آ گوشاں بلکہ ملا بی بی کامیاب کے گندگے شور و شار بی۔ گندے بلے دین و اسلام ءِ بار آدگہ کار و بار بی۔ اگاں مرد بی بی مست گڑا جنین سک بیوار بی۔ چرس و ہیرون و شراب بلکیں گار بی، تو بیزا و ذکرائی زندگی سک بیکار بی۔ واجہ بیزا و ذکرا زندگی سک بیکار بی۔ واجہ گوشتی آخری وقت ایں، لگتا گوکی و پسی، درمان و دارو و دوا گیشیں ہر کسی، منی چلی من گوننگا۔ درمان و دارو و دوا گیشیں ہر کسی۔ واجہ دزنماز تنگیں، چادراں کپتا تلوسی۔ ہرچ بلوچ کہ اے رنگا بہ بیا شر بی کدی۔ مرچاں تعلیم گیشائیں، بازیں ملا و مکتبی۔ ونتگی چمی پچن چاری، بلے ذہنی کوریں ہچ نہ۔